آج شکار کے لیے جا رہے ہیں انشاءاللہ، لیکن لیٹ ہوا ہے، پھر بھی جو ہے امیر پتا نہیں کدھر چھپا ہوا ہے. امیر اے چکری ٹھپیں گے تو بیاہ گرے. شان دیر شوا اسی کیا گر میر ٹھپیں گے نو اسی اگر میر میرتا گھر ویڈیو ہٹا رہے تھا سائڈ آنے ویڈیو گھر تھا یہ وقت ہی گیا رہا ہوگا تو دیتے ہیں صاحب پتہ ہوگا ہم چھے ایشی ایدان ایدان اشتا اللہ ہے ہاں
ما حيران بيك. ايه دوكان مانجتا انت تاشي انت حتى ايه قلت لي ها انا بنت من اندرا اوتا كنت جاي وش جاي مردار بنجان نمير اما واغا تي مردار يا كوشان دي شوتان تكرا تانغا واركن تانغا ميتة ها